feel up, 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 feel up. Inta la tamsa bari abalkeeda ma boodi karo gabadheeda gabar aan ku doorsanayo dunida ay habeerata ma jirto. way baxaysa hadda sabreysa soo fiirso balan aniga aka qaado ho insha Allah ayo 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 macan iyo rasata ayo macanta ayo rasata xaladda fiicanahay hooyo hooyo maxalla isla qamirnaysa hooyo farax maxaad u qamirsantahay hooyo buraqo laba maalmood ma iman buraqo labada maalmood ma imanin ma ha keenay buraqo hooyo miyadan ogeyn in la qabo oo reerkeedii ninkeedii ay dhaqanayso maxaa la qaba ha oo ninkeedii ma aan aragnaba ya qabo ee ninkeedii waxaad u arkaynin ninkeedii xogaa hadda way kala maqan yihiin oo waa xogaa way iska fiin bas way iska fiin ha ala ho iska fiin oo waxa ku rooyo maxaa isku hayaa hadii mar la kala tago la kala tago markaa maxaa isku hayaa hadii la hada hooyo lama kala tagine haye muhaay taway kala arodeen kaliya way kala arodeen ha oo maxaa ku dhiji gabadha mu iska furada markaa hadaan maxaa ninkan maxaa waleen maxaa ku dhiji anagu ma ninkan nahay iyaga markay isfurayaan iyo markay jiinayaan iyaga shaqada leh inaga maxay naga galay nin iyo naag is qaba naato nin beej casha maxaa ku dhiji ninkan yey casha yey casha tani yey casha gabadha ashhadu an la ilaha illa allah واشهد ان محمد رسول الله كذا فيور كذا ورد قيس اما قال اني هادلكي سي فعل ودغيسو اكو مقل غبدا نيم با قبا سوا غرتي ماها عايز تشعل تشعل يا علي لهانني هادلكا مرتب حدان كا مقل اسك جير انا افكدا يا حديثو افكدا يا حديثو اي انا رينا كوشي هاي شي غرت ما كبر قبا وانا مخلاي كذاك الوقت انا جمسان ولا دخلت قابك وعيدي ولا رقنت عيدي في القادة السيسير تنقية لطي مرابين دادك سبولك لعك ترتيد وحل بو اسمين ايان لكن يا دمعان انا قلعك مويد سنين انا قلعا ما ان اد كل ذا كوب بحين يسيد بلا شروط نائف ان يدي هذا كسار وحام كدر ربا قبل دي حبر وذاك تسا تاك رسومو قد قبل ديني هو اذا كو قور ربتن ketta gudda hooyada ku dirtaas guriga meel la joogay taas martaan maya qalbi qalbi waa hadal la wii kale wala wii geli joogay la wii okay wala wadu wii gana gurigeen aada aada joogto markay baxdaan imaano please qalbi qalbi wala wii kale waa fami la wii gana joogay hadda mar hadda waya saa igu tire adina hadda guriga had hooyana hadalka jibsa dareemay markay qalbi qalbi aada jacayshe madaxeega waxa ku sheegay mid qanaan gabadha sidee gurigan timaadayna rabsho samaynayso tan kale aniga adan isu kendirayso in i ximinayso waxa ku sheegay dabeen walisan indhaaga korka doonta ha imaato caadi waa adan waxa wax kasta u samayna hayi taas ka cabsan in hooyaa la hadlayso aydan hooyaan u sheegayso hooyaan u dagniinayso midaas ka cabsan naadi okay waa ina dirta xalba u samayna hayi السلام عليكم عليكم السلام هاي بريقو اي ورب في عنده اي فديسه هاي هاي فديسه في عنده أنت صدرتي يا صدرت ما أنت والله يورن هوي معن مفي أنت هاي يورن حلا هوي وجهك ما أنت مفي أنا حلا هاي هوي مفي أنا اللي بابك بس تكتاجني وام حا بسم الله يي حاجر لكن هدا هلو أنت هاي حاجر مية حاجر حاجر واحد حقول عقب هذا قبل وحبكم ما دعينا هلو بالنلوش يجي وحيد حي كام صدقه الحمد لله اوكي ويا ابو مارتين يا كودو بانكرو هو يا ما كان طول سيده وان في عين يا دو سيده لا ما المدكم ما اركني محاجرو صوني واكو يا لو ما المد حافظ من ماني مشغول اه يا مشغول وريا ور لوقت قبل كده يو حقه وكترك كترك باكو يرك بدا كدركي انا وقعنت هذه كتري ودنبي ملوها كتري دنبي ور لوها هي قعنت ودنبي يا قبل كدرك
انت ودمبي بلاده ودمبي لوك تو ادي ديدانك غانتن وي ديد حتى وي مدح ما صار رجع كذا كذا ما شيخ اسمع حوي ما هذا ما حكى ليس قدرك نك معها هيا نك يا درق اسكو حشو حكى قولان والله خبا درق درق ها ما درك هاي ادغو انت فريسا دي ما حدا فريسا انت حافظ السنه محتها انت فريسا سبكا انت فريسا انت ما فديسني سغبدن والله خبا هاو يو وريا أرضوا قرقة كلام قبل القبة كلها أنت وصف لسانك أنا يا أبو أرض والقبة قبل أرض أرض كلك قل وحنك والله وأنا عكيم قل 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 كلك سوري بحسناي وحوك وسمي ولاك شرماكي وأجه إن العاوسي هو اللي العاوس أنا العاوسي مرك مرلا بعضهم كلها سوري بايا وحن كنت واجب يسهرناي محمد من الشيء إن العاوية أصبرها واو ورك نصيحة يا وين محمد عين مي محمد عين خير إن شاء الله محمد عين هواي أوكي متى هاي دك هاي ده أوكي واي ما شاء الله ما شاء الله مرتا وأنا سو كذي سي ما شاء الله أديان الحمد لله وأكفر أحسن هاي إنه ما أنت من صوب وقت أديان ما شاء الله بحسن إيه حكو تار وجهك وحاجة مخذ مرق إيوه قفتالن إيوه حكو لعبة نهار ترون تواي وجهك كمان أشمعهن دجالن صقلي دجال هاي ماشي وحنتي أو واتقان ما مصلح مصلح ماشي سبق غلط مصلح عقان هاي ما لو قال باورتي ليهين السلام عليكم. وعليكم السلام. هاي؟ محال هذه. محال حاسم اسمه. محال اسمه محال محال. أنا الدجال مشى كل عيد لك تذكر مصلحين ليه؟ حجدي رجع مال قبل الأكل لجميع. والله يا. هذا أساسنا. أنا ما بكون ملنا ناس أساسنا سمينست. والله هرتو قفكم ركوبين هذا ما أرد. هرتو دول خالك أد وبطمكت. بركها يا رجال تجر كأهنجري. قفكم ركوبين لهذا لأني ومرجري ساسوس يمرجري. مفهوم؟ هذا وينات. هذا هو ينادي صبرك يا بطل صبرك يا بطل تبرت هذا كويش أذكي وحاس كهذا الدم بقشي وقب شخو الدجال كل سما يسي أبسم وهذا لميا دماشي أشا أنا أكله هيلي ست محاكو أكله في ما يام يام حم محيلك محي الشيك زي هيلي وحد أكله هيلي سي من هذا الجماعة قبطي يا الخاص لكتي أعطيك كورك كورت كورن أذكي وحن ياكل شيء أنت كنت حاس كي حاس كهذا حاس كذا إذا بدهم بيلقه هو. هم. يجلس وحنا كلها يعني. حاس كي يقول دمشي دمشي ليش؟ أيه الدجال كله بلاو. إذا ما الدجال كله بلاو. بس هو لقوا بلاو الدجال. إيش أكتر؟ بسم الله الرحمن الرحيم. والله هني الظروفها. إلى نفسك أنت قفك نفسه نقطة. هي الظروف هسا إيشك؟ أنا واش قستها. قعدت إذا ما كنت قستها الفرصة ما ديها. فيري. متكل حكوب شجع. لابد أنك أذا خبأ. لابد أنك لسه الخبأنا. قولي وده الدجال جرين. ما حيت هذا بطلان جرت ما حيت هذا كويس تاني. أنا جا بباتي ما يصير. هاي. أنا جا وحاله الله بضوضة. قف كب بالله بالدجالك إلى أنا أقول. وهم كوش يا. next time نوشك الله بضوضة بوق. هذا الدجال ربان بنانك أسوسك بالاستدان. هو عم يلا دايم يعني يا. الله بضوضة بنانك أسوسك بالاستدان. إماش بنانك أسوسك الدجال أنت أسوسك الدجال مردم. بنانك بحس أسوسك الدجال ما أسوسك الدجال يعني. ويا دمانتك الدبي. وهم كلها. أنا قردلا ذا ندي دناه ما فهمت. أيه. يتوس كاميرا. كاميرا تمحي كتري. وهي كتري اللي بدو قفك الدجال كبلا برا إلى وجهه. كالي. كاميرا أنا كأرجنة كالي. كاميرا وأنا سامو. وأنا كنت سنة أنا قعدناك قوت. لبوا كله هيلس. دماشي يا شال. فيري. فير مرت أنا كذا. سو هاد نكت وهاد مرت. فيري. هاد أريقة هاي بوبسيرين. أوكي. هاد أوجد أن إذا لقوا بدو تمالك قفت إذا دماشي ليسه. يا هو يدبح اسمن إيه قد بي إيه قد بي إيه قد بي ولا ترتيب سلو يا أكنا ترتيب سلو سلو إيه قالك أوكي صح قوت سلو أكنا فيري سلو كم سلو سلو كم قرقة منا شك
يا اخي بس يا اخي بالله عليكم ايش اخويا ما عرفتي الا دولك اللي كقشو انها قعماك هيسي اساس اساس مرك اضاء سيوانيو هذا اللي بضل هناك وكل هيلنو ساب هذه اضاء هيلس بضل واو جدا هذنا سوقل نيو قال نيو حتى نقول له طيع عيره بلا غيب نيو قال نيو سوقل نيو قال قال روح سوالك لك يا نيو المركيته هذه ال اوكي يلا كنا موجودة صاحب أنا مثلا خطرت على كين هذا مرتا على عمدان اسم كان واسوماليا مرتا علن كي أمشي كسورن واسم أوتو هاوس إل تي دي ما فهمت حد كتب وقراشك على مد دي ستن وكذا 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 كوفي ذن وقتنا سيدوك على إيدنا إذن على مد يقطعله إذن على مد يقطعله أوكي وأنا خف البحر نايمك على كل حال سؤالك يقول من ما دم على سؤال وهو تابع محا ماشي ينتقي ماشي يا محن كو اركي ناقتي او شريف لا قبي كو ان كو اركي ناقتي مركي او شيكتي غبد مصلحه وحي تري وا ناقتي لو قبي او مغعيده بحثنا لها غبد انو سي جيدو اي غو سو بودي كو سو بودي انو سي جيدو اني هورار ما كو دعي لا لا الى ما غاري وحي ما غاري معن مركا وحا دعدي غبد مكي غو سو بودي اني مركا وقف معني وحاها مقتل قاعد مطح مسبيك للمقتل لكن مركز دم بيه ناك تقول كديجة وحن كله واعجيم واعجيم مصلح قبل ديسي أنا خبص أما لا وع قصب ودت وإشكال تجيني أنا كده كده تاجر مصلحة شيء جيس يتوه قو يتوه طلعي أنا سطع على سكر صار يجيت ما بس ما بتجري أي فريسة فريسة أي ماشى شرع يا جرو شرع يا جرو مصلحة قبل ديسي كل أنا كرك إدريين مصلحة قاموا كوخ هذه يا مصلح كركو يقدلي مصلح ما قعدت كو خالي الله ده اسمي قال اسمي قال محمد مين ما تقالنا بوفول ودبالك يقالنا لح صح ما تحاي بان كليه لوي وادينس قرنين ويس هاي وشك وحاسب يجري ما حاسب انت بسم الله كلون كمارت اذا كلون ك ودك ساو بودي جري الله حافظ مركي دد لو باهدو دغال نيكو كو غلي جري اهاني ايجي هذا ما بدا فاي و ايجي نسا ماشي جوج السلام عليكم هوي محل عسل هوي ادغيس انا غورغان ان عدالتها لموداي وح عدالت لي يراده غورغان ما بتالبا وايو وايو ما تودن محمد امين ايا لخبي وديل شنب وديل ايا كويس هيي هيي هي محمد دوز وصور طيب ما عم بدي تجري ها هايو يا لحبي وديلي ميا أنا جي لبعتنك ديلي حتى إيمان شيء جي سما هايو هايو ماشي ما أدري شو قل ولا أعلم بعد شو قل مركب حقوقي لبعتن إذا كده يصدم بعد الشيء بريخ أنا محمد أمين هاد جيس هذا جيس الله يجلس يجلس صدم محمد يس أسأ جيس لحدي لو كان ولا كي صدم كلالكي جيسي جيسي انتم بسوا والله بلا تلا لح يه مكا هوي مكا انا جيسي نمان ادوالي غانا مارك تأفريكو دنا قيلسي السلام عليكم دمشق بسم الله شريف هلاك هدي هاي ستون قطيان كتاكنا ناكتي سادنا اقود درسنتي ها ارنتان كل ايمان داخل دي الكرينيس وابي السلام يا با نك ناقت قعمه يقطي ايا هذا السلام يا فندم دعذك بدنا لا ما عندي خيمات لبدوا ما عندي خيمات بنيس انا كل صاحبك وكشن اكل لك اذا وجبر اذا وجبر هويو هذو شي دعيدا كان دكتوره ده مرك انك دغالك دبي نغتا اناني ايل يو كل غير استاكن marka ilaahay kugu dhaariyay miyaa la isugu ka tagay oo marag iyo dumar ba isugu ka tagay bal si fiican hooyoy dagaal baynu galeynaay dagaalka waxaynu ku galeynaa noosheek hooyo hadda aan la fuushay aniga ahay horta marka runtaan horta aan hadlayo waxa ay keenay xarab ahay xanaaq ahay horta aniga hooyo qof isugu ka tagtay ma jirto ahay wiilka maslaxna baynaan ka sheegay ahay gabadhiisana wax yar taasa wax yar dib isiisay ahay laakin aydan abaalkeeda marsiiyay ahay maakti kalena ahay aniga inta qabsaday
حلوك ساسكو سيدي مركا سوكي تكتب الله مصلحة قبل لها كل كيدك فردي ويقاق بطوم ها نتهبر معهن وحا يقاك كيدا حناق ودشي ودشي وحرام مالي وحرام مالي هي ناقنا ناق بلق بوتك ماي ماي بس كبو ظننا أنا حاضر يس يقينك عزية بس ها بس هستطيع هبر يعني ناقنا نطقا ها هبينك حلا تقوى وادا ما أنا مبون كيدا نتفا خاص ويدا ما تشيخنا هاي هوي هاي دادو هيا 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 أنا هيا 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 marka ugu horeysana waa free waa bilaa khidmad asuun 10 qof oo asxaabtaada ah si aad u hesho 250 baan oo u dhigta 300 dollar ku dhig salaacada transfer guys company way ala oo alam kala gaay qanaay tarasko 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 kadee wa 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 seenab sila بسمتي رايس ورسي هذا كرن عفاك ما شاء الله ورنيو بسم الله فلانة يا عبد الله انا ما انت ما نشبع ويا لك وقتي ما نشبع ويا بسم الله ورسي بربريان والو اي سحيكيو و لانينك مصوصو على مصوصو على ترك محقوه اليوم وقت استماشا حالك جور سوما وانت حالك جور واي حالك جور واي وحنا من وكلها يكسين هذه نواح حراتة النواح حراتة حضورة انا شاي هيدو لما تسدر انا شاي ورسي سب حاضر ورسي حاضر خير نبتات كان بحاكي لي قبس بتسي مية بار يا حاجي بلاي ما صلاح بلاي والله والله ما شاء الله تنقل الحق بدي انا عارفة انا متخي نفسه بورنا ستن كنتك انا سان قوالي يا موتي تهرين المقال مقلو مي هو دالا دي اوكي مرك شاتلي ابا يا شب سوا اوكي ما شاء الله اوكي ابا وعليك السوكر دعاي طاحك ودي ابي بواحد تركي بخبز لمين اه اوكي مقدم انا صباح انا بسمي حق حق بدي جيم باي إن فرا إن كمدين كسرين وحاو بعد من سوا أوكي هاي نلش هذا وابي السلام يا هاي كيف ما شو استورن ولا هاي كيف ما شو عبد مشان شو مري أكو عارف بيري أنا أقول لك سوا هذا ليك وسوا أجمعين أنا أستير ده رضا كله أصبر يوتما رال أو رال أو كلك يجرب بقى قبل ذلك صرت يعني أنا جا اللي يقول رال حوا أنا جاي إلى قبل كل سويته جا وأنا أقول للدليل وأذا رال هو القول ما يعرف ليه سبب مشان إن هو خيرنا إن هو كمرنا إن هو كسي هذا ما أهل وحن وين دعين قول قام كسوه هذا لي قول قام كسوه لي مثلا شغال إيه تال قول قام كسوه هذا لي يعني أوكي مرة بقول قام كسوه هذا نصبها أوكي باي. أوكي والله اللي باتواه أريد حاسك هذا مال كود الشقيسين هذا المدمنة ضد المدمنة مروا ليس عنا حكيت بضل مرة والله والله بالله ما حاش غيننا شقدي أسوقله مرنا لبوكينا يلاف قولي بس وإيش كده حيا لفين قبل أنا محي هاي سوا يا بنا هاي نا يا محاد خبط محاد سمايسي أنا بجوا كيا أنا يسئن هاي جنا عسق هاي نورك أدعي أنا ولا شيء كده هاي جنا عسق هاي سو أدعي لو يسق قبلي يا إن ما دب إنا أذان ربع مركي هاي إني شيء سيني سعيدة إني شيء سيني سي مر كان إمدنا درس كي أبدع به
درس كان حديين جاب دادي واقص حوين ها جاب دادي واقص حوين موسيقى على شرا هي تيك توك برايو خشن مركو واي هاي هاي واحد إيه قبته إيشك هاي مع صورة وحول بوي إذا فديس هذا تعال كذا مستو إذا فديس هاي يبصوا هادني واحد خسارة ما يرقير ما بي واحد إيش سميز ما بعخانه ولا شيء وجد وير كير ويرك ولا شيء وجد إنه أو إن وكلك إيه هنتي يا ضرنا أنا بقى إبادي يعني صلاة وإبادي إيش إذا أنا صرت يعنيس إذا أنا شيء خسارة سي أنت على إبو فلان، تاسو حكدرن بدرس كي أذي أذايو، إن ده بده أذي إن إيشك، ليش جينا وش ده إيو، تبت البراي كجرت هبينك، دخلس، نا دخلس ما كود على أني، والله واقع خسارة سو الله حي، خسارة، آمس هاي، آمس هاي، آمس هاي، هاي أنا وحنا أنا آمس هاي معنا كجمع. وجعلنا امس هاي قلتيله انا اذك لي ام قبا هاي وحن قلنا كو حنانه انا بر مستقبل يلت ان ربا هاي هاي انا يتوست دان ربا هاي فير انا انا اكو غورسنايو مسؤوليه قاده هاي انت دب مال حد انا وا با حد بها عاده وا كيني كرا لكن برنا اكو غورسنا هاي مسؤوليه قاده واذك لي ام قبا انا انت لا تعبويا ايش حنتدان هد وحنسان وين يا أتعب أدينا كل تعب أنا سام أنا هايو هاي أنا برواد قوبة وبمن كرا حسات هاي معن دل الأدم كوج على هاي هاي داري هاي خالي هاي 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 بس هو بس من صاحبتي تمودو بنت ما صاحبتها وأهاي إلا أنا بصاحبتي أقدر كذي أقدر تيجي إلا إكادا فهوي إلا إكادا لحكم صدق مولستي ترشف لحكم مطلع هاي قبل دي سابرين ها السلام عليكم عليكم السلام عب سيتا هاي وافي عنا هاي قبل دي سابرين بحافظة سيتا هاي ادي اد وافي عنا هاي الحمد لله أب معن أي أذي ورسيتين عفمت كين واني حسي أي أذي وفي عنتها وحن الله وأذيرك شرمال كهن ما شاء الله أي يقدي بابو أي مجوكت أنا شخن جوجا أبو شخن جوجا أذيري جو رسي حال ديسا أذير حال ديسا والله مسكفي عنا لكن إن شاء الله إن شاء الله وسو سدي وكسو هجا قوي نايف كلا بل هلو يا بل هذا هاي كان يا أبا ما شاء الله ما شاء الله يقول ديبو هاي أبا يقول ديب نايف وايدين دعي وايدين دعي أنا قد دعاء ذا أخبتين أبا دعاء ذا أخبنا أبا رسي أخلا أنا دبك وحي سارين هي ما شاء الله نايف ما قعفي عنا لقو بحي ورن وافي عنا أدير عال دادك ورن الحمد لله وافي عنا هاي وإني حيسة إنا نيسو أركو أنا كبك خيب قل مبتئروس جيني برحتينا صحوا صحوا أني حوا سابينا مرور بقى كاشا كيسو إن شاء الله مرونا أسأركينا إن شاء الله هذا يرو أنا الحمد لله هرتمان تفرصة مكوه هلي صح وحاربا إنا هل وحكا لدر دارمو صح أنا قبرنا سابرين كلي هذا إلهي إسيي ما فهمتي؟ لا بدي هذا إندود واي لا بدي هذا إندود موجودة إندها قفل وبيحكر تبجرا يا قبر دا يكاسو إرشي غنين هذا إرشي إيسو دعوني قف كان سابرين قف كان نشي إذا بتبادي واي نسو دا دي هورتي إلا يكسكو قف كمانتا دوني دا إنا سارنا سورة قلي واي مانتي سي إيسو دعوني كلي دا إبيسة مكلس كلاخي كلي دا ها كيف تجيب هذا؟ تجيب هذا؟ ها جودة سابرين واللي بحاس كيجا مرنا جودة ها كيف تجيب هذا؟ هذا المنوشة يجي من سابرين إن كيف تجيب هذا؟ مايا إن لغوشة جيد هذا لكن هذا دي ملهى غير ذي واللي سوشة جلالي سماه لكن كيف تجيب ملهى سوشة جين قبل ده يجيب بليز سابرين جوكتو كالحي كالسو عرّا ذي رفاها أباكرا كالخلقين سابريس
ايه ابو حنا شيغو رميا ابو انا كوشيغان لك اي مكسو بحس حجاده كل شيء مش مركا انا مركا تغو شيغاي دادن كوشيغن هي اي وحمي اي شيغن ابو يا ارنتان هويدا ملسوتي ها ابو اي اي كل ادالي لا انت الحمد لله أنا كان دم حاس لاني مرقوني نودن كربو جوجا يكاول ولا نسلهن أي نحدا أنا مركع أطق شيء وأنا كارع قلنا أبو ما أكتهي كل اللي بحناي حالست إله ضحي أبو جبر ير أو كل بحسي وحيا لبض إن الكل مكرتت إن شاء الله شرم مركع وحنك ودينا أبو ويل كان سوف من الملها ولا الملها قبل ما لطلن أهل ما لطلن وأبيع كلده أبو أهلي خرابي ولا كل ولد الشينون مهون ونو ليهن لكن متقناي قف بالآدم قف كتجعله وسمي لهم بس ما يعني تذاك الأدب هو مو سمي لهن يا ما تكلموا بحلهن هذا ما سمي لهن يا ما تدي هو أساس نخله هذا صابرين أبو هاي هو بحلها لك هلو حنكو شيغا إلي قيسو مركان كل ذي بحنا وعدت كتلن إنا أغيسيا فاملكا أذيقا كل إنا إذن شيغا قوانكا ما هكلقي إنا نقاطو لكن أغاو بريتو حدوي لباتكو إما دوحا قادة يا مسؤولي داس أيدا هذا iyo yadaala aniga barankan ka ah arintaas mima qaleysa bisinka ab maxa ha xortay waxa saaysaadeen ee duceyo kaliitada club go'daad miimiya birsa masuuliyadeed u qaadeen insha Allah shar markay tan kalantood ab ceeb waay wiilki kaliid ugu jirta inoo hada anaga kaliid u galina kamar meen oo maqlana ceeb ay nagu tahay ka arintaas aniga si kala doogoon ugu hadalno ab maan haa أباني جو كدعي إلهي إنه لبات يمسيب كتوسين وحان كله هاي وحان ويا بدعينه أديك نينكا إلى شو؟ هكذا أب نينكا إلى شو هو بقوانين كي جواي حكي لنا أب وحان كوضع ما أنت نينكا كليد سيسواي وحك استأك سرتو أب نائب يجعلي عيني سلمني أنا ما هني سوف فأنت مجرم أب وكدعي إلهي كلي قصص آمين أب آمين خيرك ولف أبي ولا من منا هنا. أبو، شغلك كفريست. عارف ما درت أوجي. مركب. أبو حكوا جيوب عني منا. أنا محل وشيء ومعنا. مين بترسلني؟ عارف أنا وشيء وين؟ حد وأي شيء وصارك بنات وحقيقة إن كل يلا بس ببس أي مكان عين. السود راعيسي. إيه حد أنا وشيء وصار. ما جرى. من دخل. أنا أدي بنتي نصومة هي مركز برسنين أنا أدي يوم أدي. إيه ما له يوم بتاعه. ما له بس نجست. أنت هون كويس أنا أنت فرحك كويس أنا. ما أنا جم غد. وح ما أنا جم غد لكن أنا أدي تاسك بنا صومة. لا حلو بلا محبة لكن يعني ما له آلة ما حك دول نعري. فرحك ما له. على أي حال لك تاس أنا أدي بنتي نهيت أنا إيه بنا قادة. واضح. لكن ما له ما له جرب حك دول نعري. الله حسنا هذا كل فرد نوي أبي ولا المخن كريينا ما معنا كم خن فأو كريينا ما إحنا كم خن لك تاس أذى بلن تعبي هذا نبلن طعيه بح
filo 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 ka filo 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 ka filo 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 ka filo addu wax kasta ka filo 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 ka filo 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 ka filo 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 ka filo addu wax kasta ka filo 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 ka filo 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 ka filo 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 ka filo addu wax kasta ka filo.